گوادر توار ءَ یوٹیوب ءَ شما تچکائی ءَ چارگ ءَ۔ مہرواناں، مرچی بی وائی سی ءِ قیادت، رہشون کہ آئی تہا ڈاکٹر ماہرنگ بلوچ، صبغت اللہ شاہ جی، بیبو بلوچ و گلزادی بلوچ، ماما غفار بلوچ، اے دہشتکاری ءِ بگیری ءَ عدالت ءَ پیش کنگ بوتگ ات۔ اے ردا بی وائی سی ءِ نوکتریں یک بیانے کہ اتکگ ءَ گوشتانک کہ بی وائی سی ءَ ہمے گوشتگ کہ آہانی رہشون چونکہ پی ایم پی او ءِ کیس ہلاس بوتگ، غیر قانونی ردا آ دزگیر کنگ بوتگ انت چو وہد ءَ، و مرچی ہمے 3 ایم پی او ءِ بگیری ءَ ہما کہ کمیٹی آئی ءَ نندگی بیتگ 12 بجہ یا 12 بجہ پد، آئی ءَ چہ پیسر اناگت ءَ آہاں حال دیگ بوتگ کہ بی وائی سی ءِ رہشون حال دیگ بوتگ انت و عدالت ءَ پیش کنگ بوتگ انت کہ آہاں دہشتکاری ءِ بگیری ءَ لہتے کیس آہانی سرا جنگ بوتگ و برگ بوتگ انت۔ مہرواناں، ڈاکٹر ماہرنگ بلوچ مرچی کہ ما دیستگ عدالت ءَ بی وائی سی ءِ بیان ءِ نیما ہم کاں و چوشکہ لہتے روچ پیسر ما ایڈوکیٹ عمران بلوچ گوں ما حال و احوال کتگ، گڑا ہمے جست کتگ کہ انسانی حقانی یا ہما سیاسی قیدی ءِ چی آیاں بی وائی سی ءِ قیادت ءَ را آیانی گوما چونیں سلوک بئیگ ءَ۔ گڑا ایڈوکیٹ عمران بلوچ ءَ ہمے گوشتگ کہ ما اے ریاست ءِ و اے سسٹم ءِ تہا چونا اے ایکسپیکٹ کت ہم نہ کنیں کہ بی وائی سی ءِ راہشونانی گوما ریاست و ریاستی ادارہ اے وڑیں سلوکے کناں کہ آہاں انسان سمجھاں یا آہاں سیاسی پولیٹیکل قیدی سمجھاں۔ پمشکا مرچی کہ عدالت ءَ پیش کنگ بیتگ ات، ما دیستگ ات چدو پیسر ریاستی ادارگانی جہد ہمیشہ کہ بی وائی سی لیڈرشپ ءَ نزور بہ بی، آہانی مورل ڈاؤن بہ بی، ہمینچو بپرشاں اندرا چی سیاسی حوالہ چی کہ آ ہردیں یا و یک ڈیلی صورت ءَ یک انچیں کمپرومائز بکناں گوں سرکار گوما کہ سرکار پدا آیاں بکشی۔ اگاں اے وڑ کت نہ کناں، گڑا انچو بیزاری بہ باں، ہمے وڑیں رنگی ءَ در بیایاں دانکہ راج، ہردیں کہ راج دیما کایاں، گڑا آ پرشت پروش ءِ آماچ بہ باں۔ بلے مرچی ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ ہمے وکٹری ءِ نشان و آدگہ راہشونانی ہما دیما بچکند کہ ظاہر ءَ ایشی ءَ راج ءَ را گیشتر توانا کت و یک انچیں پیغامے دا کہ 3 ماہ ءَ، 3 ماہ ءَ چہ گیش بندیگ جاہاں بند بوگ ءَ پد ہم بی وائی سی قیادت نہ پرشتہ و اناگت ءَ سوشل میڈیا ءَ ہما راج کہ بی وائی سی ءِ گوما گام پہ گام ہوار ءَ، گراؤنڈ ءَ ہوار ءَ، راجی مچیاں ہوار ءَ، جلسہ جلوساں ہوار ءَ، و بی وائی سی ءِ جار ءِ پدا اگاں کسے بیگواہ کنگ بیتگ ءَ، ہما بیگواہیں کہول ءِ ہمراہی ءَ ہوار ءَ۔ بلے بی وائی سی ءِ راہشون کہ گرگ بوتاں، یک بلاہیں بلوچستان ءِ تہا، بلاہیں اگاں نہ، بلے کسانیں کساسی ءَ یک ہاموشی اتکگ ءَ۔ بلے مرچی پدا ما سوشل میڈیا ءَ گندگ ءَ ایں کہ راج یک مزنیں دروشمے ہمے عکساں شیئر کنگ ءَ ایں و اے ہم یک کلوہے۔ اے سوشل میڈیا ءِ ڈیجیٹل دہر ءَ وتی کلوہ ءَ اودا سر کنگ کہ بلوچ ءِ اصل نمائندہ کئے ایں و راج پہ کئی ودارا ایں و چونیں، اے کہ ہاموشی یک سسٹمے ءِ توکا یک ہاموشی آرگ بوتہ، یک ترسے آرگ بوتہ، بیمے، اے ترس و بیم، اے ہاموشی داں چنت دارگ بی۔ مہروان، یک رندے پدا ہمے بی وائی سی ءِ گوشتانک کہ اتکگا، بیان اتکگا۔ اے بیان ءِ ردا بی وائی سی ءِ قیادت مرچی اناگت ءَ حال دیگ بوتہ و عدالت ءَ پیش کنگ بوتہ۔ و اے عدالت ءَ کہ پیش کنگ بوتہ، اے عدالت بھی دہشتکاری ءِ بگیری عدالت ءَ و ہما نی زانگ ہمے بھی کہ بی وائی سی ءِ قیادت ءِ سرا لہتے انچیں کیس جنگ بوتگاں کہ آئی توکا دہشتکاری ءِ دفعات ہوار انت انگو۔ چوشکہ پیسرا آ 3 ایم پی او ءِ تحت گرفتار کنگ بوتگ اتاں۔ 3 ایم پی او ءَ اولی ماہ، دومی ماہ، انچو 3 ماہ ءِ توسیع کنان کنان، گیش کنان ءَ 3 ماہ کہ سرجم بوتگ ءَ، 3 ماہ ءَ پد نی لہتے روچیں بی وائی سی ہمے زہرشانی ہم کنگ ءَ کہ آئی ءِ قیادت بے جرم ءَ اے 3 ایم پی او ءِ قانود چوشکہ ایشی ءَ ریاست وت جنت، ریاستی ادارہ، ڈپٹی کمشنر یا صوبائی حکومت آئی ءَ را جنت۔ اے 3 ایم پی او ءِ مدت کہ ہلاس بوتہ، نی پرچا بی وائی سی ءِ راہشون بندیگاں؟ گڑا مرچی ریاست ءِ نیمہ اے ہنر ریاستی ادارگانی نیمہ سازگ بوتگا کہ ہمے ٹیما کہ اے کمیٹی نندی 3 ایم پی او ءِ سرا پدا چار و تپاس کنت، اے کمیٹی نندگا چی لہتے وہد پیسر اناگتا جیل ءِ تہا بی وائی سی ءِ قیادت حال دیگ بی کہ شمارا دہشتکاری ءِ بگیری عدالت ءَ پیش کنگ بیگ ءَ و لہتے کیساں۔ و ما دیستگا کہ قیادت سرجما کہ ایشی تہا ڈاکٹر ماہرنگ بلوچ، بیبو بلوچ، گلزادی بلوچ، صبغت اللہ شاہ جی، ماما غفار، اے کہ عدالت ءَ پیش بوگ ءَ اتاں و درستاں گیش سنگت بیبگر بلوچ، سنگت بیبگر بلوچ ءِ عکس، آئی ءِ توانائی، تمردی کہ ہچ وڑا نہ پرشتہ، اے عدالت ءَ پیش کنگ بوتہ، ہمے عکساں راج ءَ را یک مستریں دلبڈی یے دا، و اے سسٹم ءَ را ہم یک پیغامے دا کہ بلوچ ءِ اے پدریچ، اے نسل پر رپک و ہنر پرشت نہ کن، بلکیں سرجمیں جہان ءَ عدالتی نظام، ریاست ءِ عدالتی نظام ءِ سرا جست چست بیگ ءَ اَنت۔ ادے میڈیا و چونا بلیک میل بوتہ یا ہاموش بوتہ۔ میڈیا ءِ پیسرا جواز ہمے بوتہ کہ بلوچستان ءَ چہ آئی ءَ ایڈورٹائزمنٹ نہ رسی، آ ہاموش ایں۔ بلے اے ہاموشی کہ بلوچستان ءِ تہا انی ادارکی آرگ بوتگ ءَ، بی وائی سی قیادت زندانی کنگ بوتگ ءَ، و مارا ہمے ترس ءِ آماچ اتیں ما درو کہ آ راہشون کہ اودا ٹارچر کنگ باں، بندیگ کنگ باں، آ کہ پرشاں گڑا راج ءَ را کئے لیڈ کن۔ بلے مرچی اے راہشونانی بچکند، اے وکٹری ءِ نشان، اے عدالت ءَ پیشی دیستاں، راج ءِ تہا پدا یک توانائی یے اتک کہ ہر وڑ بہ بی، یک امیتے، یک اوستے انگا استیں کہ پر ایمنیں جدوجہد دنیگت ءَ نہ کٹتا و آسر نہ بوتا۔ منتوار۔